جی، 15 جی، بڑا ماسا۔ اے اساں کی 8 دئی چھوڑو۔ تو خرید ہے۔ کدھر آئے ہو جناب؟ اج آئے ساں، چلو کوئی تھوڑا۔ ادھر تو کوئی کیمرے پاسے گل کرو۔ جی، جی، جی۔ او، بول جی۔ انشاءاللہ مہنگائی ہے، اس نے خلاف ہونی چاہیے۔ ہر ریٹ، چیز نا ریٹ۔ روزہ شوزہ ٹھیک جا رہا ہے؟ کل عید ہوگا یا نہیں؟ انشاءاللہ۔ پٹھان تو 30 روزے رکھتے ہیں، ابھی تو 29 ہوئے ہیں۔ کروڑاں درود و سلام نبی پاک صلی اللہ علیہ وسلم اور انہاں نی آل پر۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین۔ میں عمران خان، تساں ماڑا یوٹیوب چینل آئی کے ڈیلی ولاگز اور فیس بک پیج آئی کے ڈیلی ولاگز تکنے۔ امید ہے سارے ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھن۔ اج جناب 29واں روزہ آ۔ تے اساں جائی رہے ہن بازار۔ تے بڑے دھوم دھام نال، بڑے رولے وی ہن جی، عید کل ہوسی، ہن پتہ کوئی نہیں کل ہوسی یا پرسوں ہوسی۔ سارے نال جائی رہے جناب، آ دا سبحان صاحب جی، کتھے بیٹھے ہوئے ہو؟ کدھر جائی رہے ہو جناب؟ بازار۔ کی حال آ؟ بال کٹانے۔ بال کٹاسو ہے، اللہ۔ تے عید کدوں ہے؟ کیا پتہ؟ کل ہے عید، پرسوں؟ کیا پتہ؟ اچھا، ٹھیک۔ تے ہن جلنے آں جناب بازار، انہاں بال کٹانے، اور جناب علی صاحب آنے اساں چپلاں گھنساں۔ تے اور وی تساں اگے دسنے آں پورا بازارے نا ماحول کیا ہے اس لے۔ تے تساں نال ساڑے نال جڑے رہو تے چینل کی لازمی سبسکرائب کرو اور فیس بک پیج کی فالو بھی کرو۔ تیرا مقام نہ کوئی۔ مہنگائی نے بارے میں۔ رمضان دا مہینہ۔ مہنگائی آئی کوئی نہیں۔ نہیں، مہنگائی بہوں ہے۔ رمضان نے مہینہ، رمضان نے مہینے تو بعد گل کرنی چاہیے۔ مہنگائی کے خلاف اور بولنا بھی۔ چلو، تھوڑی گلاں بولنا، فروٹا شروٹا نے ہوئی گیا، گوشت ہوئی گیا۔ یہ تو کوئی پھلاں، پھل بھی پھل آئے مارے۔ او پھل تے اللہ کا بڑا کرم ہے، تے بس۔ ادھر تو کوئی کیمرے پاسے گل کرو۔ کیمرہ، جی، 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 گل۔ او بول جی۔ عید دی بات، پتہ کیا ہے؟ میں سارا کچھ انشاءاللہ مہنگائی ہے، اس نے خلاف ہونی چاہیے۔ کیا حال ہے جی؟ ہر ریٹ، چیز نا ریٹ دساں۔ جے ریٹ گل دساں نا، پھر میں گل۔ یہ ہن ادھر دساں۔ یہ تقریباً صحیح ہے۔ تو بازاراں نا کیا ماحول ہے جی؟ کوئی رش شش کوئی نہیں اتنا، کیا وجہ ہے؟ او میں بھائی ہے نا، رش تو ہوتی ہے سارا۔ اتھا اس ویلے جنہیں چار چار بار گئے او رونے تے۔ اے دوست، چلو، ٹھیک ہے، مہربانی۔ اللہ اللہ۔ یہ کہڑی جوڑنے ہو؟ یہ 50 کی۔ 50 کی۔ شکریہ۔ کیمرہ مارنا۔ ظاہر ہے، کیمرے نال۔ کوئی بات نہیں۔ تکی سکنے جی نال بازار نا ماحول معاشرہ۔ کیا آخنے جی؟ اتنا رش کوئی نہیں اس ویلے۔ خان صاحب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ خیریت ہے؟ کام شام ٹھیک ہے نا؟ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے نا؟ روزہ شوزہ ٹھیک جا رہا ہے؟ کل عید ہوگا یا نہیں؟ انشاءاللہ۔ ہن پٹھان تو 30 روزے رکھتے ہیں، ابھی تو 29 ہوئے ہیں۔ چل، 5000 روپے جوڑ، کوئی نہیں۔ لاک ڈاؤن نہیں ہویا، پتہ نہیں کیا پتہ ہے۔ نمبر دے آپ ہے اس نے۔ کوئی نمبر بند ہے۔ کم از کم بند۔ یہ کیا کرنا ہے؟ سپاری؟ ہاں جی جناب، کیا حال ہے؟ کدھر آئے ہو؟ شادی کرنے لگے۔ کیا حال ہے؟ لوگ عید کرنے لگے۔ عید جی ہوسی نہیں کل؟ انشاءاللہ کل ہوسی۔ کل۔ پکی گل ہے؟ اے جناب آ گئے جناب اعجاز کیانی صاحب ہیں۔ ادھر آئے، سودا شودا کرنے سے ویسے۔ ایسے کرنے تے آئے۔ عید شید ہے، کوئی نہیں گل۔ عید شید انشاءاللہ ہوئی جاسی جناب، ہیں؟ کیا کرنا ہوئی؟ ہوسی نہیں؟ انشاءاللہ۔ اللہ اللہ۔ پھر آنا کرو۔ مکاسیں کم ہے کہ مکاسیں؟ ہیں؟ چار ڈبے۔ بھائی آئے بڑے عرصے بعد، 6 مہینے بعد۔ 6 مہینے بعد۔ حالات کیسے خراب ہوئے؟ ساری ویڈیو بناؤ، پھر کوٹلی گیا سو تسلی کر۔ آنا ویڈیو بناؤ جی ساری۔ کھولے ہو۔ اے تھوڑی کلپ بناؤ آ جی۔ ادھر بات بناؤ، تیرے گلا پیلا بھی سارے۔ ٹھیک ہے نا؟ عیدی آلا دیہاڑا یا دوے دیہاڑا، اس تو بعد کوئی ٹائم نہیں۔ کیا حال ہے؟ 1300 روپیے۔ اچھا۔ اچھا۔ 1800 روپیہ جی۔ کتنا؟ 1800۔ ٹھیک ہے جی۔ جناب، ایسی ہے؟ ہاں۔ کہڑا فون، کہڑا کوئی چینل، چینل؟ میں توصیف کی لنک پیسے والا کر دینا۔ ٹھیک ہے جی۔ ہمارا ساڑھے تین۔ ٹھیک ہے نا؟ آؤ، کل ملائی بوٹی دوروں بنایا کر سارے اچھے۔ تو سو دفعہ ہو گیا۔ ملائی بوٹی نال ہے۔ آج میں بھائی نے صحیح ہے، نہیں۔ کم پکیا ہوا صحیح؟ جی، جی، پکیا۔ آج سن عید مانی لی۔ بس اللہ نے طرفوں جی شکر ہو۔ اور سناؤ، خیریت ہے؟ کدھر آئے ہو جناب؟ آج آئے سا میں، چلو کوئی تھوڑا۔ اور باقی خیریت ہے؟ چلو، ٹھیک ہے، پھر انشاءاللہ گپ کرسی۔ ساڑے کو افطاری کر دیو۔ مہربانی۔ آج بہت، ہاں جی، یہاں کا گوشت تیار ہے نا؟ یہ بھائی فاروق نے بھائی سی، بہت تیار ہے۔ ایک 2 کلو، 1 کلو۔ چوزا ہے ختم۔ چوزا ڈھیر لگا ہے نا۔ وہ میں آخری یاد نہیں آئی کہ کوئی نہیں ہے۔ میں دیکھے کہ نہیں ہے۔ ہاں، یہ ہے نہیں۔ بھائی تو 2400۔ ٹھیک ہے۔ بس۔ کیا حال ہے جناب؟ ہاں جی۔ سارا کچھ ہے جی۔ جی، بڑا ماسا۔ اے اساں کی اٹھ دئی چھوڑو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کم مکمل ہوئی گیا جی، بڑا اوکھا جا، چیزاں شیزاں گھنیاں سن ساریاں جیہڑیاں۔ تے ہن روزے کی رہی گئے تقریباً 15 منٹ وی نہیں رہنے۔ تے ہن جلنے آں گھر۔ تے چینل لازمی ماڑا سبسکرائب کرسو اور پیج جیہڑا ماڑا او فالو کرسو۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ نال تساں پھر حاضر ہوساں انشاءاللہ۔ کل عید اگر ہوئی تے انشاءاللہ کل ولاگ پھر بناساں۔ اوکے۔